دانکہ پہ سمی ءَ پیداک نہ بی دودائے، پہ تئی دوداہاں کدی بیرگریں بالاچ نہ بی۔ سید ہاشمی شعریں۔ مروچی ما داستانے دست جتا، مئے داستان دودا ءِ، بالاچ ءِ، نکیبو ءِ و سمی ءِ گوکانی ایں۔ سمی نامیں زالے بی، آ دودا ءِ کہ استیں پناہ ءِ تہا بی، دودا ءِ میار جلی تہا بی۔ گڑا یک روچے کہ استیں بیبگر نامیں کہ استیں مردے بی، آ پژ کٹما چہ آئی ءِ تعلق بی، آ گوں کہ استیں رمبے نپرا کئے و سمی ءِ گوکاں رمبینی با۔ گوکاں کہ رمبینی با، گڑا گوال تچانا کئیتیں، حال داں سمی ءَ را، سمی بیا تئی گوک برگ بوتگاں، تئی گوک کہ استیں بلیدئیاں برتگاں۔ گڑا دودا ءِ مات ہمدا نندوک بی۔ دودا ءِ مات پاد کئے، گوشاں کہ دودا اے وہد ءَ نوک سیر بی۔ دودا ءِ کل دپا رو، توار جن دودا ءَ را کہ دودا، آ مرد کہ میاراں جلاں، نیمروچ ءَ نہ وپساں کلاں۔ دوست و وتی دوستاں گوں نیمروچ ءَ استیں نہ وپساں۔ میار جلیں مردم ہر مدام کہ استیں وتی میارانی دیمپان باں، ہر وڑا تو کہ استیں تہ کلا وپتگے، اودا سمی ءِ گوک کہ استیں رمبینگ بوتگاں۔ گڑا دودا کہ استیں زرکنی پاد اتکا۔ دودا کہ استیں وابا چہ پاد کئے و اکلی کہ استیں وتی چینارا نوکرارا کہ سہرنگ ءَ سنج کن، منی سلاہاں اسپراں بیار۔ گڑا دودا ءِ سہرنگ سنج کنگ بی، سلاہ و اسپر آرگ باں و دودا کہ استیں سلاہاں بندی۔ سہرنگ ءَ جماز بی و روگا بی گوں 70 کنگرا۔ بالاچ اے ٹیمبا کسان بی، 12 سال عمر بی بالاچ ءِ، بالاچ مان تری کہ دودا ما ہم جنگا کایاں گوں۔ گڑا دودا بالاچ ءَ را گوشی کہ تو جنگا میا گوں، ما ہردے کہ جنگا کشگ بوتیں، شہید بوتیں، گڑا تو استی مئے بیراں بگر۔ گڑا دودا بالاچ ءَ نبا گوں، رہگی رو۔ گڑا میتگے بازیں جنینے بازیں گپے جاں۔ گڑا دودا ءِ مات شانی جواباں اے وڑا داں کہ نازینت منی بچی ءَ، بچی اچ دوا یکے کاں، یا ہیشیں چوٹواں زیان داریت، یا گوکاں سرجمی ءَ کاریت۔ بزاں منی چکار ما چوشیں شیرے نوارینتا کہ منی چک اشکیں آلی ئیں دستاں گوں واتر بکاں بئے۔ منی چک کہ وتی اپس ءَ جماز بوتا گوں وتی سرمچنڈیں کنگراں گوں، اے آلی ئیں دستاں نئے۔ اے الما یا وتی سرا داں یا کہ استیں سمی ءِ گوکاں واتر کاری۔ گڑا اے راہ گراں گرماپ ءَ کہ استیں ڈنا گوں بلیدئیانی ءَ شانی جنگ بی۔ چو کہ بلیدئی ساری ءَ ہمودا موجود باں، سنگر گتا، چیز گتا، برزگ گتگاں، گڑا اے کہ ہردے رساں، اے درست جنگ و شہید کنگ باں۔ اے کہ شہید کنگ باں، اشانی لاش میتگاں واتر کنگ کایاں و دودا ءِ مات ءِ کہ استیں سر بلند بی کہ آئی ءِ گپ راست بی یا کہ استیں وتی چونٹواں زیان داریت۔ چوٹو وتی مطلب سرا وتی داں پہ وتی میار جلی ءَ۔ گڑا بالاچ نزور بی، پہ وتا کس نہ گندی۔ بالاچ کہ استیں پت ءِ بستار دودا بی، دودا ءِ شہادت ءَ رند، دودا ءِ شہیدی ءَ رند۔ گڑا بالاچ سک نزور بی، وتی پس و گوک، وتی دلوت ہمشاں گوں مانگیشی، گژنیگ بی، گڑا کہ استیں نگن چانپی چہ ہمے چلاں کئیتیں نگن پگی وا۔ گڑا ایشی ءِ میتگ ءِ کہ استیں جنین تژن جناں، شگان جناں کہ تو بیر گرے، تئی وڑیں مردماں کدی بیر گتا؟ تئی مال وت کہ استیں ادا تینانی سرا کولگ ءِ کہ استیں چانپگیں، نگن ءِ کہ استیں چانپگ و برگیں۔ تئی توکا ما چشیں بامردی ءِ، چشیں توانگری ءِ گندگا نہ ایں کہ تو وتی برات ءِ و ایندگہ مردمانی کہ استیں بیراں بگرے۔ بالاچ شانی جوابا کہ استیں ترینی۔ بالاچ گوشی، من کمانے پہ لیڑہے زیراں، 200 تیر پہ لاگریں گوکے، ننداں و سوہاں کناں تیراں، گوں جگردی آپ وارتگیں سنگاں، کس گبرے پہ گاریا نئیلیت، من وتی آریپیں پت ءِ بیراں چون کلاں گوں دشمنیں مرداں۔ مردمے کہ استیں یک گبرے، یک زرے کہ استیں 4 آنہ ایں، گبر 2 آنہ ایں۔ مردمے 2 آنہ بکپی گار بہ بی، آ کہ استیں ہما سجیں ریکاں پشکونڈی داں ہما 2 آنہ درگیجی، ہما 2 آنہ شوہازی، آئی ءَ گار بوگ ءَ نیلی۔ منی پت ءِ بدل دودا کہ استیں جنگ بوتا، ما آئی ءَ چہ وڑا آئی ءِ بیراں کہ استیں کلاں۔ منی کرا زر و مال نی، بلے من لیڑہی دیاں کمانی زیراں۔ من کہ استیں گوکاں دیاں تیر زیراں و تیراں کہ استیں انچو سوہان دیاں کہ اشانی دلبند ءِ تہا بپتراں۔ گڑا بالاچ وتی کہ استیں ہما ہانوادہ ایں گلام نکیبو کہ آئی ءَ چاوش گوشاں، نکیبو ءَ لوٹائینی۔ نکیبو ءَ گوشی کہ ما واہگ داراں کہ دودا ءُ ایندگہ کہ استیں ورناہانی بیر ءِ گرگا تو گوں ما ہمراہدار بو۔ ہردے کہ تو گوں ما ہمراہدار بئے، ما رویں بیراں کہ ہردے گریں، گڑا من ترا دودا ءِ زال ءَ گوں سہتاں، گوں بوپ و بالشتاں، گوں کہ استیں لیڑہاں، گوں گوکاں، درستاں ترا بکشاں۔ قول و قرار کناں۔ گوشی کہ بالاچ سئے رند ءَ قرآن ءَ چمانی کہ استیں پشت ءَ داری کہ ما ہردے بیبگر ءَ جنیں، گڑا دودا ءِ جنین ءَ ترا دیاں۔ قول و قرار ءَ رند گڑا نکیبو اشی ہمبراہ بی۔ اے رواں سندھ ءَ، اودا کہ استیں قلندر ءِ کرا سوالی باں۔ گوشاں 18 سال ءَ اودا سوالی باں، اودا اے وڑ باں کہ روچ ءَ سندھیانی پس و مساں چاریناں، نکیبو کہ استیں اودا وردن و وراک پگی، اودا آپ کشاں قلندر ءِ سرا مردماں دیاں۔ گڑا 18 سال ءَ بعد اے بالاچ کہ واب بی، بالاچ واب گندی کہ یا مردے آئی واب ءَ کئے، اے بشارت داں کہ بالاچ تئی واب تمام بوتا۔ اشانی واب اے بی کہ ما تچگ ءَ سک تیز بہ بیں، یعنی ما انچو تیز بیں کہ ما پہ تچگ آسکاں بگریں۔ گڑا گوشی بالاچ ایر کپی آسکانی گرگ ءَ، پہ تچگ آسکاں گی، پدا کئیت سوالی بی کہ من کپگ ءَ آسکاں بگراں، منی کہ استیں دامن ریک ءَ پر بہ بی، گوشی من کہ استیں بہ بنداں و یک پادے کہ استیں کپگ بہ بی، من پہ کپگی آسکاں بگراں۔ گوشی چیزے مدت ءَ رند پدا بالاچ ءَ بشارت بی کہ برو، تئی واب تمام بیتا۔ گڑا گوشی بالاچ گوشی کہ ایر کپی میتگ ءَ۔ گڑا اولی رندا کہ بالاچ پنج مردم جاں، ما شعر توکا مانیں کہ 20 بالاچ گوں وتی ہنجرا جنت، 20 گوں استیں وتی ہما جگردی آپ وارتگیں سنگاں گوں سوہان داتگیں کہ استیں تیراں اشانی دلبند توکا داں، 10 گوں وتی زہم سرا کہ استیں اشانی سراں بری۔ گڑا بالاچ گوشی کہ اے پنجہیں مردم سہرنگ اونانی بدلاں، یعنی کئی بیر نہ آنگا، دودائے بیر نہ آں، بلکیں اے استیں سہرنگ اونانی بدلاں۔ اون انت سہرنگ میزریں۔ گڑا بالاچ پدا گوشی، شعر توکا گوشی، بالاچ ترا پہر انت تلار، چنڈینگ و ماتی ستا، شیر پہل انت مادرے۔ گڈا منی سوج اش انت، سانگا مزیر چہ دژمنا، ترانا چما جوریں بدا، آکر کہ آگاز کناں۔ دیمترا گوشی کہ نوک کیسگ ءِ واما مزیر، سردر ءِ ہمراہ مبو، دورسریں کورا مدار، بلکیں تو برک ئے چاچدا۔ بالاچ ترا اگاں جنگ کنگی ایں، ترا کہ استیں پند برگی ایں، ناں ترا چہ دژمنا سانگ زیرگی ایں، پیسری ربیتی بوتا کہ یک دو مطلب کٹمانی درمیان ہردے کہ جنگ بوتا، گڑا سانگ کہ سانگ ذریعہ آنی کسی سلاہ کتگے۔ ترا ہچ وڑیں کار کنگی نہیں۔ اور احتیاط ترا کنگی ایں، انچیں مردمانی ہمبراہ بوگی نہیں، نامردانی ہمبراہ بوگی نہیں۔ ہمسر درے، مطلب، ہما مردم کہ کاندانی نہ آں، آیانی ہمبراہ مبو، دورسریں کورا مدار، پنت و نصیحت کنتے۔ گڑا گوشی بالاچ نی بیبگر ءِ جنگا کہ استیں ہردے رو، گڑا یوسفا یک روچے، یوسف کہ استیں بیبگر ءِ زامات بی۔ یوسفا کوریا وت نقیبو مانتریناں۔ کوریا مانتریناں و یوسفا گوشن کہ مارا چونکہ تئی گوما دعویٰ نے، مئے دعویٰ گوں بیبگراں، مارا بیبگر جنگی، تو مئے سہولتکار جوڑ بی، تو مئے کمکار جوڑ بی۔ گڑا یوسف کہ استیں شانا ہما کل نشونا داں کہ ہمودا اپس بستا یا کہ کاب ایریں، ہما سرونا، اے کہ بیبگر جاگہ ایں، تازی کہ ہمودا وپتوکیں آ منی جاگہ ایں۔ لوگ دیم ہمے تت سرا من واباں و آ تت سرا بیبگر۔ گڑا گوشی بالاچ و نقیبو کہ استیں شپے ایر کپاں۔ شپے کہ ایر کپاں پہ بیبگر جنگا، بلے ایشیا پیش ایسپ ءِ جنین ماری کہ مروچی ایسپ کمو چو دگہ وڑیں و بازیں چیدگ و نشانے ایر کنگائیں۔ حتمن اے شریں مستاگے نئیں۔ گڑا ایسپ ءِ جنین پہ وتی برات ءِ رکینگ ءِ ہاترا چیزاں بدل کنتیں، ہما نشاناں بدل کن کہ آیاں کاری ایسپ ءِ سرا ایر کن۔ گڑا بالاچ نقیبو کہ کایاں، وتی کمانا کہ چکی گوں تیرا کہ استیں جنگ، گڑا آئی دلاں بیبگریں، بلے ایسپ ءَ را لگی۔ بیبگر جست سری پاد کئے، گوشی کہ اے و ایسپ انت تو کشتگ۔ ایسپ بے گناہ ہوتی و سانگا گوں ما ہوار کپتا۔ مطلب اے و ایسپ انت تو جتا، اے و بزگ بے گناہیں ہوتی، منی زاماتیں، تو ایشی ءَ را جتا۔ یک دیما مرو بالاچ، شاہین نی تچانے پٹا و رندا من گواز کناں تی اٹاں۔ بالاچ ءَ را تنج جاں کہ مطلب تو تولگی کہ استیں جنگ کنگا ئے۔ تو بایدیں اے مردی جنگ اے وڑ نیاں۔ گڑا بالاچ جوابا گردینی کہ ما ترا ہوں انگا بگوشاں کہ مردی جنگ چی؟ تو آ روچی کہ استیں آ گرماپ ڈن سرا منی برات گوں 70 کہ استیں کنگرا اودا واپینتا۔ ترا انگا ما حال بدیاں بیایں بجناں۔ تو ہنچو کہ استیں ہیلہ۔ گڑا بالاچ شعر توکا جوابا اے وڑا کہ استیں گردینی۔ ایسپ منی وتی سیاد بیتگ، سانگا گوں ترا ہور کپتگ۔ وعدہ پہ وتی نواتاں، قول انت پہ بلوچی ریشاں۔ آسے من لدا گون داراں، یجا بنادیں زالاں۔ سیاہ پوش کن کسان سالاں، پریات مبریت سالا۔ تو وتی جنینا ہم بنادین گوں ایسپ جنین کہ استیں کشا۔ دوئینا سیاہیں گد گورا بدے۔ تو چی گوشے ترا من بخشاں؟ تئی بخشگ نی۔ من روگن پنڈتگ گوں دوگا، گریوگ وش نہیں یک لوگا۔ یکیں لوگا گریوگ مبی۔ اسپیتیں گدے گوں وت کن، کپنی بزور وتی واسطہ۔ اسپیتیں گدے گوں وت کن، اودا کہ روئے قبرستان، دو قبر ہمگور کن۔ اولی ءَ وتی ماپا گر، دومی ءَ را ایسپا دپن کن۔ ہیلہ مبو، تو ہستے، تو قبرستان ءَ کہ انی ایسپ کہ جتا، ایسپ من جتا، تو برے دپن کنی ئے، گڑا اودا قبرستان ءَ کہ سر بئے، تو ملک مردماں ہوں دعوت بکن، تو پہ وتا اسپیتیں جوڑا کپن ہوں بزور، تو وتی قبراں ہوں سے ماپ بکن کہ ایسپ بار دیگا ساری من ترا جناں۔ گڑا گوشی نقیبو بالاچ کسے رواں ہما قبرستان ءَ، بلاہیں کسے درچکی سرا ہمودا در کپاں، ہمودا کسے چشین باں، چیر باں۔ ہر دے کسے بیبگر کئے گڑا بالاچ بیبگر ءَ ہمے قبرستان ءِ توکا جاں۔ ایسپ ءِ دپنا دیگا ساری بیبگر ءَ کسے جنت تی بیرانگی۔ ناں تھنا بیبگر ءَ، مطلب شعر ءِ توکا اے گوشی کہ 66 بلوچ من کشتگ۔ مطلب 66 گچینی مردم من کشتگ۔ بید چہ رہگوزی مرداں، بید چہ گوانزگی تپلاں، بید چہ حاجی و درویشاں، بید چہ عالم و ملاہاں، بید مطلب گو کائیگر، دگہ کسے مال و دگہ دلوت آہانی جنگاں ابید کسے 66 سریں مردم کشتا۔ بالاچ وتی بیرانگی گڑا چیزے مدتا رند نقیبو گوشی کئیت ایشی کرا کہ بالاچ بیبگر ما وجہ تو بیا نوں منی گوما قولے کتا من سانگ بدے۔ چوڑ بالاچ دلا جیڑی کہ ما اگاں وتی غلام ءَ را کسے وتی نشارہ بدیاں، راجدپتر یا تاریخ منا معاف نہ کن۔ و اے پہ منا کسے بلائیں ٹکے بھی منی سرا ایر بی، شگانے بھی منی سرا ایر بی۔ گڑا بالاچ نقیبو ءَ را گوشی کہ تو نقیبو باریں نی ما پیر ایں، تو بتچ باریں یا روچے انچو مطلب نندوک باں، تو تیزترے منی تیر۔ گڑا گوشی نقیبو کہ درکان بندی بالاچ تیرا کسے پر داریت نقیبو ءَ جاں۔ نقیبو گڑا مری، بالاچ چی ہپت قدم کہ جاں گڑا بالاچ چماں، ہپت قدم ءَ بعد چماں بی کور۔ گڑا گوشی کہ رندا دو بلیدئی بالاچ کہ کور بی، عاجز بی، دست گرگ سرا بی، بالاچ جنگا کاہم۔ گڑا گوشی پیشا کسیں مردمے کہ ترا جنگی بی، ترا آئی ءَ را حال دیگ لازم بی کہ آئی ءَ را من حال بدیاں کہ من ترا پلانی بیرانی بدلاں جنگا آں۔ گڑا گوشی بلیدئی کایاں بالاچ ءَ ہکل کہ تو پلانی وارتگیں واماں بدے۔ گڑا بالاچ ترا کر کائیں دا ٹیکٹسے یک استعمال کائیں، یک جنگی رپکے زوری۔ آ نزیک ءَ کایاں، نزیک ءَ کایاں، ہمے گپا گوشاں من، انچو کہ نزیک ءَ یکدم کاں بالاچ تی انجر ءَ کشی، دور کن یکے سرا یکے جاں، دومی پدا بالاچ ءَ را جاں۔ ہمے وڑا کہ استیں بیرگیریں بالاچ ءِ قصہ تمام بی۔ و بلوچ راج دپتر ءِ تہا سرمچنڈانی لڑا اولی دزجنگ و اولی گوریلا کمانڈر ءَ کہ استیں گوشاں اعزاز ءَ حاصل کن۔ منتوار۔